الحمد لله والصلاة والسلام على رسول الله وعلى آله وصحبه ومن والاه أما بعد فنواصل درسنا في هذا الكتاب في إعراب الفعل لنا باب إعراب الأفعال المضارعة لناصب ويجازم اسكال قباب بالدرس مرفوعنا بلنال رافعون على الصحيح تجرده من الناصب والجازم نو بلنال كذا ناصبنا جازمون እንግዲህ ግር መንገዳቸውን ስለዘከሩት ሊያስተምሩን ولما ذكر الناصب والجازم إلى الشارح رحمه الله الفاكهي أخذ في بيان ذلك حتى يدخل عليه ناصب أو جازم حتى يدخل عليه ناصب فينصبه أو جازم فيجزمها بلوس لنبرة سنسلا وساهن ودا مابراريا يجبونا مقدما الأول فقال ما الناس قدموا مالتنا ناصب مكنياتو ذكرنا لكم بفيت ناصب أثر وجودينا جازم የሚባለው ነገር ደግሞ አሰሩ ምንድነው ብለዋል አደምይ ስለሆነ የእንግዲህ አሰሩ ውጁዲ የሆነው መቀደም አለበት طيب አንዳንድ ጊዜ የናሲብስ አثር ውጁድ አደምይ ሊሆን ይችላል ለሚለው አስሉ ኒያበተን ነው እንጂ አስሉ ውጁድይ ነው ለሚል መልስ ያቀርባል فقال والنواصب التي تنصبه قسمان مضارع لا يقبتو مضارع من الصب نواصبوች ለሁለት ይከፈላሉ አለ قسم متفق على نصبه ራሱን ችሎ እንደሚነስብ የተስማሙበት አይነት አለ አራት ናቸው وهو ما ينصب المضارع بنفسه ራሱን ችሎ የሚነስብ አለ متفق عليه ነው إذا صاحب الخلاصة من ذلك ترفع مضارعا إذا يجرد من ناصب وجازم كتسعد وبلا ننصبه وكي كذا بأن لا بعد علم والتي من بعد ظن فانصب بها والرفع صح واعتقد تخفيفها من أن فهو مضطرد الزهم لا يستمرنا فلازم مضارع مجرد كهنا رفعوا يلالو بلن بكي ሌላ ማን ዘከረዋል በአን ኢዘንንም መጨረሻ አካባቢ እነዚህ አራቱ متفق عليها ናቸው ራሳቸውን እንችለው ይነስባሉ እነሱን ሊያስቀድሙ ነው አሁን طيب وقسم مختلف في انه ينصب المضارع ሌላው ደግሞ ሁለተኛው ከፊል ሙዳሪዕን የሚነስብ በመሆኑ ላይ ይለያያሉ አይማዎች والأصح والصحيح ነው أن النصب بأن مضمرة بعده ሌላው ሁለተኛው ከፊሉ ራሱን ችሎ ነው የሚነስበው ይላሉ እነማን ናቸው ይሄን የሚሉት ብለናል الكوفيون بأن مضمرة ነው إما وجوبا وإما جوازا የበስሪዮች አባባል ነው ወራጅህ ብለናል صحيح ይለያያሉ قسم وقسم مختلف في أنه ينصب المضارع والأصح أن النصب بأن مضمرة بعده بعد القسم الثاني أن تنصبون وفي عبارته تجوز فهنا عبارة أولاي وقسم ينصب بأن مضمرة بعده لتبلو نصب من الصبو بما أنه يتبالن وشو أن تنصبوا أن ينصبت يالهنيون قسم راسو ينصبال ማለት ላይ አባባሉ ገለጻው ላይ ምን አለበት ይያሉ ነው استعمال المجاز አለበት በምን በኩል من جهة تسمية غير الناصب ناصبا ናሲብ ያላደለን ነገር ምን ብሎ በመጥራት በኩል አሉ ናሲብ ነው ብሎ በመጥራት በኩል فالقسم الأول المتفق عليه أربعة የመጀመሪያው የተስማሙበት ኩፍዮችም በስሪዮችም አራት ሐርፎች ናቸው طيب احدها ان المصدريه እንግዲህ المصدريه የሚለው ሸርህ ላይ የመጣ ነው እንጂ መትን ላይ አይደለም አን فعልን ትነስባል ከዛ በአን لا بعد علم ብለዋል ابن مالك ከዕልም በኋላ የመጣች ካልሆነ ከظن በኋላ የመጣችው ደግሞ ሁለት እንደሚቻል እዛ ቀድም ቀራ ነው እዚህም ይሄንን ያመጣል
بفتح الهمزة وسكون النون تنصب المضارعة شأن مصدرية أن እንግዲህ المصدرية ብሎ ሻሪሁ መቀየዳቸው ሙፈሲራ የምትባል አለች ዛኢዳ የምትባል አን አለች እሷ ምን ስለማታረግ ነው ሙዳሪዕን ስለማትነሰው إن لم تسبق بعلم ولا ظن شرطها ምንድነው አሉ በዕልም علم ላይ የሚመራ ቃል ወይም ደግሞ لفظ ካልቀደማት لا بعد علم قدم እንዳል ولا ظن بظن لا የሚመራም ካልቀደማት ስለዚህ መስደርያናት አሁን የተባሉ ሸርጦች ተሟልተዋል ሙዳሪዕን ተነስባለች وهي معه أي المضارع نصبته مضارع هنا الآن في تأويل المصدر بمصدر تزور عليه እንግዲህ معه ማለት فعل ጋር ብቻ ሳይሆን عملوا እሱ ላይ ስለሚዞህር ነው እንጂ مع فاعله ነው فعل فاعل ይዞ ለአን ምን ይሆናል ሲላ ይሆንና ወደ መስደር ይዞራል فتقع فاعلا فاعل هنا ትወድቃለች አሉ نحو يعجبني أن تفعل ይህ أن تفعل ያለው فعلና فاعل ለአን ሲላ ሆኖ ለيعجب ምንድነው ይያልን فاعل يعجبني فعلك ومفعولا مفعول هنا متوقع نحو يريد الله أن يخفف عنكم እንግዲህ يخفف نصبت فاعله هل وده لفظ الجلاله مملس ضمير والجمله صلتها نان وصلتها في تاويل المصدر مفعول به ليريد يريد الله التخفيف عنكم مفعول متهنا عليه الايه 28 من سوره النساء ومبتدا نحو أن تصوموا خير لكم في باب المبتدا والخبر እንግዲህ مبتدا اسم ነው የሚሆነው ብለን اما تصريحا واما مؤولا يالنا سلفنا لتصوموا ያለው አሁን ምንድነው ያልን ይዋውና فعلون عن نصبه اللي فعل نون ወድቋል لان ሲላ ይሆንና ዋውና فعل مبتدا ነው صومكم خير لكم الايه 84 بعد 100 من سوره البقره ومجرورا مجرور هنا تودقال ያሉ نحو من قبل أن يأتي البقرة الآية 45 بعد 200 أنفقوا من أيها الذين آمنوا أنفقوا مما رزقناكم من قبل أن يأتي يوم لا بيع فيه طيب من قبل أنفقوا مما ذا آيات لا إنجلي يا شباب ليلا بزو آياتوች ላይ እንደዚህ إطلاق አይደረግም أنفقوا مما ነው የሚለው ዘላይ إذا ليلا ላይ ደግሞ من طيبات ነው የሚለው من طيبات ما رزقناكم أو من طيبات ما كسبتم كذا زلاي ግን مما طيب ስለዚህ በዛ ይቀየዳል ይባል ነው ይሄም من قبل أن يأتي ማለት يوم فاعل እንግዲህ አለ من قبل أن يأتي يوم لا يأتي فاعل ነው يومና يأتي በመስደር ይዞሩና አንጋር ምንድናቸው ያልን ነው مضاف إليه ይባላል من قبل اتيان يوم تبلو مجرور هنا له ያለው مصدر وقد تهمل حملا على المصدريه ان በመስደርነት ስለምትገናኝ ማል መስደርያ ጋር ይሄ ስለሚያገናኛቸው በዛ ቀይሰን በመል መስደርያ ላይ ላትሰራም ትችላለች አሉ ከቀውሊሂ أن تقرآني على أسماء ويحكما من السلام وألا تشعر أحدا تمام لذنه ይላል ወይ أن تقرآني شاهدوا الزهراين እንግዲህ አን መታ ናሲባ ስለነበረ ኑኒቱ ምን መሆን ነበረበት መውደቅ ነበረበት ሳትወድቅ የመጣዩ አህመሉሃ አንን ስራ አሳጧት እንግዲህ ሰውየው እንደ ጓደኛው ነው ተብሏል የሚሆን ያቺኛው ሙህመላ ስለሆነ ይቺኛዋንም ምን አስደረገቻት ስራ አጣረገቻት አህመሉሃ ان القرين بالمقارن يقتدي أن تقرآني على أسماء ويحكما እንግዲህ من السلام ነው የተقرآني مفعول السلام وألا تشعر أحد ሰላምታ በሷ ላይ ልታነቡ ነው ማንንም ሳታሳውቁ ሚስጥር የሆነ ሰላምታ አድርሱልኝ ይያለ እንግዲህ እንትን ይያለ ነው ማዕናውኛ እሱ ትርጉሙ ብዙ አያስፈልገንም ሻሂዱ ግን ኑኗ ተበተች كما أعملت ما المذكورة አሁን ያወሳናት መልመስደርያይቱ እንዳሰሯት ሁሉ አሉ
حملا عليها حملا على أن المصدرية هاتش دقمو اتجواد بتسروات سلطة قدايج السروات كالحديث تخرجون انقده ما يتنو كما تكونوا يولى عليكم إنيا لا مولاي جزم وتالي جزم نقر انقده يولى إلال يولانو እናንተ እንደምትሆኑት ይሾሙባችኋል ሹማምቶቹም ነው የሚለው ሐዲሱ ስለዚህ አሁን ይሄ ተኩኑና ነበረ ይሄኑኑ የወደቀው ለምንድን ነው አሉ መል መስደርያ حملا على ان المصدريه ቀይሰው በሷ አሰርተዋት ነው ኑኑን የጣለችው እንጂ አስሉ መል መስደርያ አሰራ አይ ومن العرب من يجزم بها بعض العرب يجزم بأن يجزمون مالوال كقوله إذا ما غدونا قال ولدان أهلنا تعالوا إلى أن يأتنا الصيد نحتي به تعالوا لا لو جواب كارك وإن تجيئوا نحتي به على الزا نحتبوا مرفوع مهنم يتشاله سلذ شاهدوا إلى أن يأتينا نبر مبالو ناسبا بتون يأتو تنورنا بفتحة التحرك نبر قناهون كنا كاتو يأتون من أرقات بأن طلوات متجزمو معتل سلوهنا علامة الجزم من دنهم يهونو حذف حرف العل إلى أن يأتينا ترقمو إذا ما غدونا ما لدايهر نقزي مالتنا ود معدن عدن مبال يدور راويت يعدنالو ودزا ودادن سنهد قال ولدان أهلنا يا أهل وچاچن ልጆች ይላሉ የጎረቤት የቤተሰብ ልጆች ማለት ነው ወይ የሚስቶቻችን ልጆች ብለውም ይፈስራሉ ምን ይላሉ تعالوا ኑ ይላሉ الى ان ياتينا الصيد نحتبي ባዶ ከምንጠብቅ ዝም ብለን የሚታደነው አውሬ እስከሚመጣ ድረስ ምን እናርግ ነው የሚለው እንጨት እንለቃቅ ማገዶ ስንመለስ ይዘነው ምን ሄደው ወይ ደግሞ ሰይዱም ከተገኘ እንግዲህ ታድኖ ያው ሳይጠበስ ወይ ሳይቀቀል ስለማይበላ نشاهدوا إلى أن يأتينا الصيد نحتي بجزم وبات متى وتتصل بالماضي وكذا بفعل الأمر على الأصح عن ماضي لا يقبتام تمتالي فعل الأمر لا يمتى تقبالك يالو بتككلين وابابا وإن لم تؤول بالمصدر بمصدر كان بالناظرات هالو لفوات معنى الأمر أمر لا بمصدر بالتزور منو يقربنا لالو ኢንሻአነቱ ይቀራል ስለዚህ ኢንሻአነቱ ስለሚቀር በመስደር ባይት ትዞር እንኳን አን እማን ላይ ትገባለች ይያሉ ነው አምር ላይ ገብታ ትመጣለች እንግዲህ ቅድም ብለናል ኢለም ተስበቅ بماذا ብለናል بعلم او ظن اي فان سبقت بعلم ከተቀደመች አሉ علم የሚለው ቀድሟት ከመጣ አይ بلفظ دال على اليقين علم مالت بيقين لا بممرا قال تقدما تمتاي وان لم يكن بلفظه علم بالو براسه من ماده العين واللام والميم كان بايون نحو علم ان سيكون دي نواسخ لا باب ان لا يسلفنال ان يخففال من يهنال من زلا يالون ان سيكون الايه 20 من سوره المزمل علم علنا من على ان سيكون دي فصل ما قال لنا لابزحኛውን ከخفف مخففው በኋላ የሚመጣው ፊዕል የሚሆነው ናሲኽ ነው ከዛም በኋላ ደግሞ ምን ይሆናል ብለናል ፋሲል ይመጣል ብዙ ጊዜ አሁን በሲን ተለየ بين ان والفعل ማን ገባ መሃል ሲን እንደዚህ ያለውን ይመስላል افلا يرون الا يرجعوا ይሄ ደግሞ علم ነው እንግዲህ راى بمعنى علمت መጣለች በአብዛኝ لكن سلمي مرا بعلم تقدمت يبالا لهن الا يرجعوا لا 89 من سوره طه فهي مخففه من ان الثقيله تأنت مشددايت يتخففچو እንጂ مضارعን متنصبው ان المخففه አይደለችም تنصب الاسم وترفع الخبر سمن تنصبنا خبر ترفع لك لا خفيفة تنصب المضارعة مضارعا متنصبة وخفيفايته أيضا لك مالو بعلم كتقدمت
واسمها ضمير الشأن محذوف وجوبا قد أن سيكون مالت أنه سيكون أفلا يرون ألا يرجع إليهم قولا نملا ولا يملك لهم ضرا ولا نفعا قد عدم المتكلم هي الناس أهل الأهواء ينفون الكلام عن الله سبحانه وتعالى الله ደግሞ ምን ይላል ያንን ዕጅልን ኢላህ አርገው መያዛቸውን ኢንካር ሲያደርግ أفلا يرون ألا يرجع إليهم قولا عابه بعدم ماذا يا شباب بعدم الكلام وبعدم الملك الضر والنفع ولا يملك لهم ضرا ولا نفعا ስለዚህ صفة الكلام صفة الكمال طيب على كل أنه لا يرجعون ألا يرجع مالت أنه لا يرجع سموا ضمير الشأن نو محذوف وجوبا والفعل بعدها قدموا لا سيكون يالو الذهنياو لا يرجع يالو مرفوع بالتجرد ناسب القبابتم جازم القبابتم لتجرده هذه الناسب والجازم من دنو يالون مرفوع بحركة ظاهرة وهو وفاعله فعلنا فاعل مرفوع المحل على أنه خبرها يأن المخففة من الثقيلة خبرها هنا محل مرفوعنا كما تقدم في باب النواسخ طيب وإن تخفف أن فاسمها استكن والخبر اجعل جملة من بعد أن وإن يكن فعلا ولم يكن دعاء ولم يكن تصرفه ممتنعا فالأحسن الفصل بكذا ونفينه تنفيس نولو وقليل ذكر لو الزالين بلنا للزهم لا ينزان شرطش كلام مالا مفصل اللبات بلوم بهن ذكر لو كان وقد تكون مخففة وإن لم تسبق بعلم بعد تقدم عندنا جزء بقليل مخففة من الثقيلة لتوانتشلال لي نحو قوله تعالى وآخر دعواهم عن الحمد لله شأن يهون من دنات يالون بعلم ما التقدمتم لكنها ياتشونات الحمد لله مبتدأنا خبرنا عنست يتطال ضمير الشأن على سموا محذوف وجوبا يا سمانه الحمد لله ملو من دنو يالون محل رفعه خبرنا لكن هذا قليل يونس الآية 10 وإن سبقت بظن فوجهان ظن كقدمات والتي من بعد ظن فانصب بها والرفع صحح واعتقد تخفيفها من أن فهو مضطرد قدم يقرانه به ظن قدمات كمتا ሁለቱም وجه ይቻላል أي جاز أن تكون ناصبة አሁን እኛ ስለሷ ያወራን ያለችው እሷ ልትሆን ትችላለች ያሉ وأن تكون مخففة ناخواتي إن يهونتشوم للتوان تشلال يالو نحو قوله تعالى وحسبوا ألا تكون فتنة قد حسب معناه بمعنى من دينه بلنا الألف والنواسخ بمعنى ظنه حسبان بزس لتقدمت هنا عنا على الشزلاء لا من هنا يا شباب ألا يتشددتشو نونا لا موست من هنا قبتان ألا تكون طيب ويتعلى إنان الآية 71 من سورة المائدة سلزه الزلاء هلتم يتشالا لالو قرئ في 7 بالنصب نقرأتش نقرأ ألا تكونانا بنصب تقرطوا 7 وستعالو إجراء للظن على أصله حسبا براسو بمعنى ولاي أفسسا قدي ظن رجعنو عن دنياو محقق نجار عدلهم أني مضارعين متنصبهم عن معناه اندزانو سلزي سلم يسمعمو ظن على أصله أفسا ألا تكون تقرطال بنص بال لأنه باعتبار دلالته على عدم الوقوع لأنه يظننه على عدم الوقوع ممرات قمة بما سقبات يلائم عن الناصبة الدالة على الرجاء والطمع يتن مضارعين متنصبون برجعنا بطمع لاي متمراون الصان اسمع ماتال يلائم مالت يوافقنا سلزه ألا تكون تقرطال وهو الأرجح والرفع بالنصب نقدم برفع تقرطال في 7 في القراءات 7 ألا تكونوا تبلوم تقرطال يزي زي من لكو أنه ألا تكونوا كان
مخففة هنا مالتنا على تأويله بالعلم على تأويله ضمير من ملسه وده ظن بعلم فسرت أو حمل أرجان فيلائم እንግዲህ በظن تأويل ظن بعلم تأويل ካረግነው ይስማማል أن المخففة الدالة على التحقيق እሷን ይስማማ ስለዚህ أن لا تكون مخففة نات كأن እና በሁለት والنصب أرجح نصب ምንድነው أرجح لمن لأن التأويل خلاف الأصل እንግዲህ አሁን የረፈዕን ጊዜ ظنን በምን አውለን ነው ብለና بعلم أولا نب ينسبن ጊዜ ደግሞ ظنن على معناه الأصل إجراء أرجنه نوال ስለዚህ خلاف الأصل ስለሆነ تأويل يترفعوا علم ظنن بعلم أولا ስለሆነ عدم التأويل ስለሆነ أصل منصب أرجح ولهذا أجمعوا عليه القراء مالتنا عليه على النصب أجمعوا أو القراء في ألف لام ميم أحسب الناس أن يتركوا زلاي برفع قرا يلما ሁላቸውም በምን ተስማሙ ያሉን ኑኗን በመጣል مع أنه أو أنها مسبوقة بالظن أحسب الناس أن يتركون بلو يقرا يلم ስለዚህ نصب أرجح ነው العنكبوت الآية الواحدة والثانية إلى እንግዲህ أن يتركوا طيب ስለዚህ عن من النواصب الأربعة التي تنصب بنفسها بالإجماع أو بالاتفاق عندنا النات أصل الباب ስለሆነች ያስቀደመዋል والثاني مما ينصب بنفسه لن ሁለተኛ ለናት አሉ ለን وهي حرف بسيط لا مركب አንዳንድ እንግዲህ የሚሉ ቀውል ቢኖርም ደካማ ነው ያኛው ማለታቸው ነው ራሱን የቻለ ሙፍረዳ የሆነች ለነስብ ያስቀመጧት ፊደል እንጂ ከላና ከአንተ ነስ ተጣምራ አይደለም አሉ معناها لنفي المستقبل مستقبل من ለማድረግ ነው የምትጠቅመው ለመነፊየት ولا يقتضي تأبيد النفي ولا تأكيده ولا دعاء لن من أتمرام مالو تأبيد النفي أتمرام تأكيد النفي ما أتمرام دعاء ما أتمرام عندنا نسويش بدعاء علي تمرا لكي ميلو ينورالو على كل الأحوال إذا في سورة القصص ميامتوت آية الله لأنه ميلو من قصة موسى عليه السلام بما أنعمت علي قال ربي بما أنعمت علي فلن أكون ظهيرا للمجرمين قال هنمنو لنفي المستقبل نو ساتشو زالاي አታርገኝ ማለት እንትመራለይ ዱዓ ትመራለይ የሚሉ ሰዎች አሉ على الصحيح ምንን አትመራም ይያልን አትመራም ዱዓ طيب خلافا لمن زعم ذلك አሁን المذكور ማለት ነው ወደ ሶስት ዘክረዋል ተጠቅማለች ላሉት ግልባጭ ذلك ومر النفي بلا مؤبدا فقوله اردد وسواه فاعضدا ننسوش في الخلاصه ይላሉ خلاصه ላይ የለም ይሄ ቤት خلاصان እንትን አሳጠሩበት ኪታብ ላይ አለ እንግዲህ ካፊያ ትባል ነበር ያቺኛይቱ ኪታባቸው ካፊያ ከምትባለው ኪታብ ነው እቺን አልፊያን ምን ያረጋዋት ያወጣዋት ያሳጠሯት ስለዚህ እዛኛው ኡሙ ላይ ይሄን ይላል ኢብኑ ማሊክ ومر النفي بلا مؤبدا فقوله اردد لا لن تأبيد النفي انتمرالچ የሚልን ሰው አባባል ምን አርገዋሉ አባባሉን መልስበት ወሲዋሁ ፈዕዱዳ አትመራም ተእቢደ ነፍ የሚለውን እሱን አበራታ ስለዚህ እነዘ መክሸሪ የመሳሰሉ አሉ ሩእየት አላህን ሱብሓነሁ ወተዓላ ስለሚነፈዩ ለዛ ለመንሃጃቸው እንቲሳር ለማድረግ የሚሉት ነገር አለ አትመራም እሷ مثال ሲያመጡልን نحو لن نبرح عليه عاكفين لن نبرح إن نجد نبرحان نصبا ومتاج علامة نصبه فتاة ظاهرة طيب إيه برح يبرح من أخواتي ما لنا بلنا لجبه كان نو سموا نحن على عاكفين خبره منصب بالياء طيب
الآية 91 من سورة طه عاكفين عليهنا ليلو لن تنالوا البر ዘጠናሁለት አሉ ዒምራን ይላል ለን ተናሉ البر ይስንቀራውን ዋው ኑኑ ለን ጥላዋለች ተናሉና ነበረ بحذف حرف ينصبال من الامثله الخمسه አሁን ስንቀራ ግን ዋው ማይቀረም ከላሙ በኋላ ያለው ዋው ይቀራል አይቀራም እሱ خطን ይኖራል ለፍظን ግን ምን አናረገውም ይያልን ነው አሸባ አይቀራም ለምን يحذف لالتقاء الساكنين ስለዚህ እንተናሉ ያለውን ነሰበችው ለን طيب يكيت النشبه ذا قالوا نكتفي بهذا والله سبحانه وتعالى أعلم صلى الله وسلم وبارك على نبينا